हमदा ज़बर आ फिर ऐन पेश वाउ, इन दोनों का मखरज अलग-अलग है। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। इसमें थोड़ा सा फर्क डालें। को पढ़े, त्वा नहीं पढ़ना, आवाज़ आई है किसी की, दोबारा पढ़े। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सूरतुल इंफितार। इज़ा समाउ फतरत। इज़ा समाउ फतरत। वइज़ल कवाकिबु इंतसरत। वइज़ल कवाकिबु इंतसरत। إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت. وإذا البحار فجرت وإذا القبور بعثرت. وإذا البحار فجرت وإذا القبور بعثرت. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت. وإذا البحار فجرت وإذا القبور بعثرت. وإذا البحار فجرت وإذا القبور بعثرت. علمت نفس ما قدمت وأخرت. علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. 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 الذي خلقك فسواك فعدلك. الذي خلق فسواك فعدلك. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. يا أيها
خلقك فسواك فعدلك الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون كراما كاتبين يعلمون ما تفعلون صدق الله العظيم صدق الله العظيم اللہ ہم سب کو اس پر عمل کی توفیق عطا فرمائے آمین جزاکم اللہ اللهم صل على سيدنا ومولانا محمد المعدن الجود والكرم وعلى آله وأصحابه وأزواجه وذريته بعدد ما علم لك أستغفر الله الذي وأتوب إليه وأسأله التوبة الہ العالمین ہم سب کو قرآن مجید قرآن حمید صحیح پڑھنے کی اس پر عمل کرنے کی توفیق عطا فرما آمین کریم آقا علیہ الصلوۃ والسلام کے نقش قدم پر چلنے کی توفیق عطا فرما آمین ہم سب کو صغیرہ کبیرہ ہم سب کے گناہوں کو معاف فرما آمین ہمارے استاد محترم قاری فضل الرحمن خان بخشش مغفرت فرما آمین اللہ ان کی وصال کرتے قبول فرما آمین اللہ ان کے درجات کو بلند فرما آمین اللہ ان کی قبر پر اپنی خاص رحمت کا نزول فرما آمین نبی رحمت نور مجسم صلی اللہ تعالی علیہ وسلم صدقہ وسیلہ سے مولا اس ادارے کو دن دگنی رات چوگنی ترقی عطا فرما آمین کریم آقا علیہ الصلوۃ والسلام کا نفاذ عطا فرما اللہ ہم سب کو دین متین کی سمجھ بجھا عطا فرما آمین ہمیں ہماری اولادوں کو صراط مستقیم پر چلنے کی توفیق عطا فرما آمین یا اللہ جو تیرے دین کی خدمت کرتے ہیں مولا ان کے مال جان کاروبار عزت عمر عزت میں برکت عطا فرما آمین جو ادارے کے ساتھ مسلک ہے مولا تعامل کرتے ہیں مولا ان کے مال جان میں عزت میں برکت عطا فرما آمین هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم آمين وصلى الله تعالى على رسوله محمد وآله وصحبه أجمعين برحمة الله